مزه‌دار؟ واقعا با مزه ده، بسیار مزه‌دار. مستانم ده. جان، نوش جان دیگه. نوش جان نایا. السلام علیکم دوستای خوب و نازنین، امیدوارم که جور صحتمند باشین در هر جای که هستین. باز شما رو خوش آمدید میگیم در چینل سعدیه پویا ولاگز. کسایی در چینل نو استه دیوار خوش آمدید میگیم دیگه. یک جهان تشکر که رفتین ویدیوهایم رو توخ کدین. اگر تا بال چینل سبسکرایب نکدین، لطفا برین چینل سبسکرایب کین، مار کمنتای سازنده خو بدین. یک جهان تشکر تا ای وقت را ما را سپورت کدین، ما را حمایت کدین. دیگه ما باز در انتظار حمایت بیشتر شما دوستای خو هستم. دیگه دوستان عزیز، امروز کسته گفتم چاکلیت بنانا کیک جور کنم. دیگه امورم گفتم ریسپی شی قد شما دوستای خو شریک کنم. دیگه یک خوب آسان است، ساده، مقصد خیلی مزه‌دار میه. باز فرق است دیگه از بنانا کیک ساده کده فرقه. ای چاکلیت بنانا کیک است دیگه. قنجقه از ما باشین دوستای عزیز، یال ما موروم جور نم، شروع نم که بخیر تا پویا مایه. اگر گاه آمد خو چای جور نم، کرته تیست کنم. دیگه باش توخ کنم پویا، شاید گاه بایه، شاید هم پاس بایه، دیگه کرته شام بایه. دیگه اوقس زود نمایه از کار، دیگه پاس مایه همیشه. دیگه بوری قنجقه از ما که ما امی ریسپی خو قنجقه شما شریک کنم. خو نایا آمده دیگه دوستای عزیز، می‌خوای قنجقه شم توره بگیه، سلام کنه، سلام دعا کنه نایا. سلام یو فامیلی سعدیه ولاگز، چینل سعدیه ولاگز. Thank you چینل سبسکرایب کدی. ماما decorate happy cake ماما جور. موری کیک جور منی. منی decoration. آره نه، چاکلیت بنانا کیک جور منی نه. ها دوستای عزیز، نایا رفتک دیگه. یالم بوری ما امو ریسپی قنجقه شما شیر نم دیگه. اگر پویا آمدک، پیشترم گفتم، تا چای جور نم. دیگه تیست کنم پویا، قنجقه شم شریک کنه، لیکن ما خود امروز روزه درم. یک نه ما خودم تیست کدم قنجقه نایا زیم. چیزا؟ ای سازه؟ سرنه یا، سرنه یا. نه، یه سرنه یا، دوکا. سلام دوستان عزیز، من ای صنی بنانا کیک دیگه، صنی چاکلیت بنانا کیک دیگه. اینجا ما گرفتم دو دنه کیله، ای کیله خوب پخته بود، باز ما گرفتم که سر پنجه نرم کدم دیگه. اینال امی دو دنه کیله کسته انداز نم دیگه. اینجا ما گرفتم از یک پیله کمتر، از چهار حصه، سه حصه پیله کسته ما شیر گرفتم و موقس روغن گرفتم. از یک پیله کمتر، سه حصه پیله کسته ما روغن گرفتم. باز اینمینجی از تقریبا نیم پیله کسته بوره دیگه. امو نیم پیله ما ده دو حصه تقسیم کدم. نصف شی کسته براون شوگر استه، نصف شی کسته وایت شوگر، نصف شی کسته بوره سیاه، نصف شی کسته سفید استه دیگه. اینالی ایر کسته ما خوب میکس منم قنجقه ازی میکسر تا که خوب اینمی تمام مواد که ما انداز کدم، ای تمام شی یک جان شنه خوب شی. هر قدر که ایره خوب مواد شی خوب شی جور کدی، باز کیک اونموقس خوب شی اسپنجی میه، مزه‌دار میه دیگه. ما اینجی تخم انداز نکدم دیگه، یک شیر استعمال کدم اینجی یخچالی دیگه. ما نیم ساعت پیش کسته شیر از یخچال بر کدم دیگه. همیشه که بیکینگ کدی، هر چیز، کلچه یا کیک پخته کدی، هر رقم، باز تخم، شیر شی مثلا د تابی خانه باشد، او خوب شی میه دیگه. اینی مواد شی کسته تمام شی کسته برابر انداز کنی. هر چیز که برابر دم اندازه شی انداز کدی، باز صحیح میه دیگه. یک کمک که مثلا اگر اینمی موادی که تمام چیز را، کیله، مثلا شیر، روغن که ما انداز کدم، بوره، ایر اگر خوب صحیح میکس نکنی دیگه، باز از بعد کیک کسته شخ میه، خوب شی نمیه، سخت سخت میه. دیگه این مواد شی خوب میکس کنی. دیگه حتما شمو ترای کنی، زیاد زیاد خوب شی میه، مزه‌دار میه. دیگه اینال کسته ای تقریبا شده، اینال خوب تابسته. دیگه اینال ما از 4 دقیقه تا 5 دقیقه ری میکس کدوم قنجغه ازی میکسه. دیگه ما اینجی چولی گرفتم، یک نیم پیله از پیله چایخوری کسته ما آرد گرفتم. دیگه اینجی یک نیم قاشق امزی نانخوری کسته ما کوکو پاودر گرفتم. دیگه یک قاشق کسته چایخوری ما بیکینگ سودا گرفتم، یک قاشق چایخوری بیکینگ پاودر گرفتم. دیگه یار ما تمام شی کسته ده دیسکریپشن باکس نوشتنم ریسیپی شی. دیگه اینال کسته تمام ازیر چولی نی، باز دیگه ماشین استفاده ننی، دیگه ماشین استعمال ننی. دیگه ما قنجغه امزی قاشق کیک کسته ما ایر میگرم میکس نم. خوب میکس مونی تا که امو آرد قروت بوندی شی خلاص شنه. دیگه اینجی کسته ما الان کسته چیز نم، قنجغه قاشقی را گډ کدم. مقصد بازم ما گفتم ای یکم قروت بغون نمنه، باز گرفتم امزی ماساو کنی که آدم استفاده منه، قنجغه امزی یک چند چرخ زدم که تا امو شک آدم بور شنه که از او ده قروت بغون ممنه، آدم احتیاط کنه. دیگه اینال خوب سیه میکس شده. دیگه اینجی کسته ما یک قاشق چایخوری کسته ونیلا اسنس اندازنم، از خاطر کوکو پاودر کسته تنده، تند بوی میده، باز ای خوب شی خوشبوی مونه. دیگه اینجی کسته ما دو رقم مغز گرفتم، یک رقم ما گرفتم چارمغز، دیگه گرفتم چیز، کاجو. دیگه ما چارمغز شی کسته گډ نم، نصف شی گډ نم ده مابین آرد کیک، باز کاجو ر کسته آخری ټایم ده بله شی اندازنم، قنجغه باقی که امی چیز ممنه، چارمغز. دیگه ما اینجی گرفتم کاغذ کیک، دیگه پیپر، باز اورای ازی گرفتم او را قیچی کدم. دیگه اینال کسته اینمی تمام مواد کیک، آرد کیک جور شده، چاکلیت بنانا کیک. باز ده غولی ازی کاسه داش اندازنیم. دیگه ما داش را نیم ساعت پیش داغ کدم، بله 190 اشتم. دیگه ایره مو بری میلی بلده مثلا یک 40 تا 45 دقیقه کسته خوب سیه پخته مشه. دیگه اینال کسته امی میوه خشک که مندد ما ایر میگرم ده بله شی اندازنم. تمام شی. باز کاجو ر ما دم قد شی گډ نکدم، ما فقط ده بله شی اندازنم. ما اینجی کاجوی بریو کده پیش مه بود، اگر خام شی بود او هم خوب شی میه، خام شی هم انداز کن ده بله شی. دیگه چی شده، تیار شد. دیگه اینال ما ایر موبرم بلده 45 دقیقه ده داش میلم بله 190. دیگه اینال هم دوستای عزیز کیک هم جور شد، یعنی خوب سیه خوش رنگ آمده. دیگه اینال کسته ما ایر میگرم قنجغه چاقو توغ نم. اونه چاقو خشک بور شد، دیگه خوب سیه کیک پخته شده دیگه. اونم ما 15 دقیقه ایشتم کیک را که تا کمک یخ شد، بازم سرخ استه. دیگه ما ایر گرفتم الان ایر از کاسه خودی داش برنم. خوب احتیاط کنی که اینجی میده نشنه. دیگه الان ما هم قاقا شی ره میکنم تا که تفت ازیر بور شنه تا پایا جان از کار میه، باز چای جور نم. دیگه اینه خوب تفت موره، اینانم ما ایر میلم که خوب یخ شنه دیگه. اینم دوستای عزیز کیک پخته شد، ما اونجا اشتم که یخ شنه. دیگه گفتم از بعد تا او یخ مشه، تا پایا میه، ما بلده بیگاه خو می‌خواستم بیندی پخته کنم یخنی رقم. دیگه بیندی قنجغه پالی. دیگه اینجا ما گرفتم یک دو دنه پیاز قیله کدم، دیگه یک سه چهار دنه مرچ بود. باز پیاز را سرخ ننم از خاطر که عدنان جان قنجغه حامد زکام کده. دیگه اموتر میلم یک کمک که نرم شد پیاز، از بعد میگرم یک دو کن باینجان ده بله شی اضافه کدم، باز ایشتم تا باینجان کمک نرم شد. دیگه امشب بیندی کسته قنجغه پالی پخته منم. از او پیش ما پخته نکدم، اول دفعه استه که پالی را پخته نم. باز میگم که چه رقم آمدد قنجغه شیم. دیگه اینالم ما ایر میلم یک کمک سری جوش بایه، دیگه 2-3 دقیقه، از او بعد کسته بیندی ره ده بله شی اضافه منم. دیگه بیندی ریسیپی شی کسته ما ده چینل خو دیده دم که پخته نم، همیشه بلده خانه ازو رقم. دیگه ایش کسته پریزانه، رقم پریزانه. دیگه تمام چیز شی ره سرخ ننم، اموتر یخنی یخنیه اندازنم از خاطر که زوستو زکام دره دیگه. دیگه یالا ما ایشتم بیندی هم کسته خوب سر جوش آماده. اینال کسته ما تای شی میگرم ماین چی میلوم، باز ده تای شی خوب ضعیف کده میلوم تا خوب پخته شنه دیگه. اینالا ما ای آین ره کشتم، باز یک چند سکند اموتر گیس تای شی تا میدیم استک تا امو آین سرخ بایه. دیگه باز میلوم تا پخته شنه دیگه. اینالم بیندی تیار شده دیگه. پویا جان بایه که نان نوش جان کنه دیگه بیگا. برو آتای آمد، بر توخ کنی. تر یخ استه برو، نزدیک شام استه، کولد استه. آتای جان سلام. بوری که پویا جانم آمد. پویا خو بسکیت برو میگه چل کنی. خو دوستای عزیز، اینجا ما چای جور کدوم که یال بوری چای بخوری دیگه. پویا جانم آمد از کار، پاس آمد دیگه. گفت که ما نان پاس خوردم، تشنایم، چای مخورم دیگه. ما هم روزه داشتم، گفتم سیه دیگه ما هم افطار نم، شمو هم چای بخورین دیگه. یک نه معمولی که میشه که پویا از کار مایه دیگه، مو هم قیتا نان مخوری که گاه مایه، پاس مایه، قیتا که بایه دیگه نان شاو هم قیتا مخوری دیگه. ما امروز روزه داشتم دیگه. اینجم کسته وا یخ استه، زمستویه دیگه. باز امروز که بود، دیروز امروز باریش استه، کی باریشه کی افتاو میه دیگه. زیاد یخ استه ده ای روزا دیگه. این ره ما کیک جور کدوم دیگه، گفتم قنجقه شمو هم ریسپی شیر کنم دیگه. خود ما هم روزه داشتم، گفتم افطار کنم. خدای امام زمان کنه که حاجات تمامی مو قبول شنه. خدا دعای تمام از مو ره قبول کنه، گناه های از مو ره ببخشه دیگه. از مم دنیای شی همیشه بلده اولادهای مه، هر کس که دعا مونه، فامیل مه زیاد شی منره، حتما بلده فامیل مه لطفا دعا کن، بلده زوستونیم، بلده زختون از ما. خداوند شمو هم ده هر جای باشین، خوش باشین، راحت باشین، دل جمع داشته شین قنجقه فامیل خو دیگه. اینی بود امروز نه که چاکلیت بنانا کیک که ما قنجقه شمو ریسپی شی شریک کدوم دوستای عزیز. دیگه اینی بود امروز نه ویدیو از ما دیگه. امیدوارم که خوش شیم بایه، حتما ترای کن. ما زیاد خودیم کیک خوش ندرم، مقصد یک دا خوردم، مزدار بود، خوش مه آمدک. خوب اسپنجی امده، نرم خوب شی امده. شمو هم حتما ترای کن، حتما شمو هم خوب شی میه دیگه. خو دوستای عزیز، اینی بود امروز نه ویدیو از ما که ما قنجقه شمو شیر کدوم دیگه، ریسپی چاکلیت بنانا کیک ره دیگه. امیدوارم که خوش بامده باشه. شمو هم ترای کن، قنجقه فامیل عزیز خو بیشین یک جای بخورین دیگه. یالی تمامی شته نوش جان نه، جای شی هم خالی دیگه. ما هم وقت افطار مه شده که افطار کنم دیگه. تا ویدیو دیگه قنجقه شمو خداحافظی نم دیگه. اگر تا به چینل سبسکرایب نکدین، لطفا چینل سبسکرایب کن دیگه. ما در انتظار حمایت شمو دوستای خو هستم. در هر جای که هستین خوش خوشحال باشین، دل جمع داشته شین، خاطر شمو جمع باشه دیگه. قنجقه فامیل خو خوش و خوشحال و صحتمند باشین دیگه. تا ویدیو بعدی دیگه قنجقه شمو خداحافظی نم دیگه. خداحافظ. خداحافظ. خداحافظ عنایت جان. خداحافظ.